سکر بئراج وٽ پاڻي کوٽ 55% تائين وڌي وئي. سکر بئراج وٽ 24 ڪلاڪن دوران 5540 ڪيوسڪ پاڻي ۾ لاٿ اچي وئي آهي. بئراج وٽ کوٽ وڌي 55% ٿي وئي آهي. سکر بئراج جو مٿانهون وهڪرو 20920 ۽ هيٺيائون وهڪرو 7100 ڪيوسڪ رڪارڊ ڪيو ويو آهي. گڊو بئراج جي مٿانهين پاسي 26696 ۽ هيٺيانهون 22282 ڪيوسڪ رڪارڊ ڪيو ويو آهي. ڪوٽڙي بئراج وٽ پاڻي ۾ معمولي واڌ بعد وهڪرا 6120 ڪيوسڪ رڪارڊ ڪيا ويا آهن. ٻن ڏينهن بعد اوچتو پنجتن وٽان پاڻي فراهمي 300% گهٽائي 1473 ڪيوسڪ ڪئي وئي آهي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.